اللهم كن وليك المقتدي ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من شاء الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقاته وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد صلوات سلم اگر محسوس نہ کرو تو جلد بار تشریف فرماؤ مرحبے والا انتر فاتح البدر حنین
نبیر علم وال خیبر ردت لہو شمس مرت این دربت ہو یوم الخندق افضل من عبادت سکلین علی حیدری محمد دی عزت ہے عزت علی دی سرائیکی زبان دیا عرض کیتا ہے محمد دی عزت ہے عزت علی دی نبوت دی دھج ہے ولایت علی دی میں گل انجے نہیں آکھی نبوت بچی تاں جے ولادت اعلان ہو جائے تے کہندا پیادا محمد دی عزت ہے عزت علی دی نبوت دی دھج ہے ولایت علی دی قسم رب دے اسلام غالب نہ ہوندا جے شامل نہ ہوندی شجاعت علی دی جنے بندے میرا امتحان کریں گے محمد دی عزت ہے عزت علی دی نبوت دی دج ہے ولایت علی دی قسم رب دے اسلام غالب نہ ہوندا جے شامل نہ ہوندی شجاعت علی دی اگر گواہی پیاں دیندیاں نوں خیبر دیاں گندا جو اسلام کو ہائی ضرورت علی دی کرکے جا ضرورت علی دی او آدم جے کچھ نہیں تے مرحب دی شاہ رب تو پوچھ لے کی میں نہ رکھ دی ای طاقت علی دی جی میں نوکر بابا میری ہزار بجائی محمد دی عزت ہے عزت علی دی نبوت دی دج ہے ولایت علی دی قسم رب دی اسلام غالب نہ ہوندا جے شامل نہ ہوندی شجاعت علی دی گواہی پیاں دیندیاں خیبر دیاں کندا جو اسلام کو ہائی ضرورت علی دی جے کچھ نہیں تے مرحب دی شاہ رگ تو پوچھ لے کی میں نہ رکھ دی اے طاقت علی دی آباد رہو جی مالک تو سلامت رکھے حسین بادشاہ وستہ رکھے بہت خوبصورت انداز نال سماعت فرما رہے ہو مالک تو وستہ جلی عظیم تب فرما رہے شارٹ ہے ذرا بجلی پاؤنڈی پی جی وہ شارٹ ہو جاتا ہے جی تو نہیں پتا سان پتا ہے ساڈا کام میں کیوں شارٹ ہوتا ہے اس کا علاج ہوں اس ٹائم ہے کوئی نہ وہ علاج یہی ہے وہ اتنے کپڑا دے دیتا جائے سلوات سارے مل کے پڑھو ایک گزیدے کا حکم ہے اس دے دو چار منٹ دی بات کرنی ہے میں تاکہ میں قصیدے تک جناب نو لے جا سکا وضاحت ساری رات توالت ہو جاسی صرف اتنا کہ سا کوفہ دا شہر دیگر دا وقت اگے پہ ٹرد ہے نبیاں دا مشکل کشا پچھے علی دے او پہ ٹرد ہے جندے کول بازار جا کے زمین تے بہ کے علی آ تھائی کوئی کام میں تے کر رہا تیری کھجورا میں علی ہاں بسم اللہ کوئی کام میں تے کر رہا تیری کھجورا میں علی ایک جگہ تو گزر ہویا پیر مرید علی مولا رک گئے میں سمجھن مولا رک گئے ہو
مولا فرمایا اج تین ایک شے وکھانی مولا کی وکھانا چاہتے ہو امام فرمایا کھجور وے مولا غور نال لٹھی امام فرمایا اے بڑی اہم کھجور باقی کھجوراں تو مختلف مولا کیویں مولا فرمایا ایک وقت ایسی میرے بعد عبید اللہ ابن زیاد کوفے دا گورنر بن سے اس جگہ تو اس کمینے دا گزر ہو سی اس دے لشکر دا جھنڈا اس کھجی نال اڑ جسے میں منو ان روایت پہ پڑھتا جی میں کتاب اس دے لشکر دا جھنڈا اس کھجور نال اڑ جسے وہ آکسی جی کھجور نو قلم کر دیو وڈ دیو اینو کٹ دیتا جا سی مولا تے وقت امام فرمایا وہ آکسی دے چار حصے کر چار حصے تقسیم ہر حصہ ایک ایک جاتے زمین پیوست کر دیتا جا مولا تے وقت امام فرمایا ہر حصے دے وچوں ایک ایک نواں درخت دا بن جا سی کھجور دا مولا تے وقت امام فرمایا ہر کھجور دے نال میں علی دی محبت اچ میرا ایک صحابی سولی تے لٹکایا جا سی ہن میں ویکھنا بندہ کیڑا جے دی توجہ مجلس دے جے یا مجلس دے باہر امام فرمایا ہر درخت دے نال میں علی دی محبت اچ میرا ایک ایک ملنگ میرا ایک ایک منن والا میرا ایک ایک صحابی سولی تے لٹکایا جا سی کروڑا سلام میں سمے تمار تیرے عقیدے نو قدمہ تے ہاتھ لا کے دا مولا پوچھنا صرف اوہی ہوئے جڑے او چار ہیں انہاں وچ میرا نام ہی ہے یا کوئی ہائے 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 دریا مولا فرمایا ہے اگلا سوال کیتا کو ان پڑھا دا تو مرید نہ علی بادشاہ دا ملنگا علم منایا او علم بلایا دا ماہرا جناب میشا میں تمار وقت کدی موقع لگا تو دسے سن جو علم منایا کی ہوندا علم بلایا کی ہوندا جناب میشا میں تمار علی بادشاہ دے کو ہاتھ جوڑ کے دن مولا او تو چلو میں من لیا جو تواڈی محبت وچ ایک حصے نال میں سولی تے لٹکایا جاسی مگر او چار ہونے مولا تسی تے جاندے ہی ہو نا میں اے وی دسو چا او کیڑا حصہ ہے جڑا میرے نام نال منسوب امام فرمایا یاد رکھ لے جے پوچھنا چاہنا ہے کناسا محلہ عمر ابن حریث دا گھر جیڑا او دے سامنے حصہ ہو سی نا تے کھجور بن سی ان دے نال تے سولی تے لٹکایا جا سی میں ادا دارین دی عظمتاں قربان کراں میں سمے تمار تو میں سمے تمار ہتھ بن کے دا یا علی ایک سوال کراں مولا فرمایا پوچھ میں سما دا مولا سوال صرف ایو کرنا ہے تیری محبت کم بڑا ہے سزا سولی میں بھی سنوں تھوڑی آئے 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 صدقے ہو جاؤں مولا کم بڑا ہے تیری ولا تیری محبت کم بڑا سزا چھوٹی مولا فرمایا صرف سولی نہیں پہلے ہاتھ قلم وقت پیر قلم ہوں اے بات چلو میرے اگے آ گئی تو دس دیواں علم منایا ہوندا ہے بندیاں دے مرن دا علم علم بلایا ہوندا ہے بندیاں دے آن والی مصیبتاں دے تو علی دے علم دیاں گلاں کردا ہے علی اے علم اپنے نوکراں نوں سکھا کے گیا علی بادشاہ فرمایا میسم پہلے ہاتھ قلم وت پیر قلم وت سولی میرے امام فرمایا سولی تو چڑ سے ترے دہاڑے سولی تے تینوں لٹکایا جس علی بادشاہ فرمایا تریجے دہاڑے تیرے نک وچوں خون جاری ہو سی میرے مرشد فرمایا جیویں جیویں خون دی رفتار تیز ہو سی تیری زبان تے میں علی دا نام دا ورد تیز ہو سی میرا خیال ہے پچھلے ہن تھک گئے میں اس لوکے نہ پڑھا بادشاہ فرمایا میرے بادشاہ فرمایا جیویں جیویں تیرے خون دی رفتار تیز انجو انجو تیری زبان تے میں علی دا نام تے مولا فرمایا میں سم میں اس ویلے تیرے تے راضی ہو ساں میں اس ویلے تیرے تے خوش ہو جا ساں جدوں تریجے دہاڑے تیرے ناک وچ ہو سی خون جاری کوفے دے لوگ تماشا ویکھن واسطے آ سن جو علی دے نوکر دا تماشا ویکھیے اس ویلے میں علی راضی ہو ساں جدوں سولی تے کھلو کے آپ سے کوفے دے لوگوں لازے دے بعد انہاں کمینے میری زبان کر لینی ہے قلم قبل اس دے کہ میری زبان قلم ہووے علی دے نوکر سولی تے کھلو کے پیا ہے جس قیامت تک آون والی خبراں پوچھنیاں علی دے نوکر سولی تے کھلو کے صدقے جا ہائے ہائے میں بسم اللہ کر سلامت وقت گزر گیا میں بات مقامت طوالت ہو گئی
جناب میسم دو روایات ہیں تاریخ جناب میسم دی شہادت دی، ایک روایت جبابی ذلحج جناب دی شہادت ہے، دوجی روایت ستاوی محرم شہادت جناب میسم تمات، کئی لوگاں باوی ذلحج لکھی ہے، کئی لوگاں نے ستاوی محرم لکھی، چلو جیڑی بھی تاریخ آئی جناب میسم دربار اچ قید ہو کے آ گئے، علی دا نوکر انج دی اکھ چک پا کے کھلو گیا، ابن زیاد ہے میسم تو میرا سلام نہیں کیتا، علی دے نوکر دی آواز ہندی نہ میں سلام کیتا ہے نہ میں تین سلام کرنا ہے، آتا میں گل تیرے کو لے پوچھے تو تو جواب میں دو پہ دینا ہے، میسم آتا میرے لگ اور نہ لے کہنا میں اس دا غلام ہاں جڑا ایک گل دے سو جواب بھی دے سکتا ہے، آئے آئے خد کے جاواں میں اس دا نوکر ہاں جڑا ایک گل دے سو جواب دے سکتا ہے، کیوں نہیں سلام کیتا، میں امیر نہ میسم آتا بکواس نہ کر کائنات وچ امیر المومنین اکو ہی ہے جڑا نا علی ابن ابی طالب، اور یاد رکھنا چھویں امام کو لوگ سے پوچھا مولا اے فرماؤ تو ان امیر المومنین آکھیے، چھویں امام فرمایا نہیں، کیوں مولا، میرے امام فرمایا اے امیر المومنین فقط کائنات وچ لگبے میرے دادے علی، فقط علی مولا دا لقب امیر المومنین، اون بھاویں ہر بندہ امیر المومنین بنیا وتے، اللہ دا بنایا ہوا امیر المومنین اکو ہے جدا نا علی، وہ آدھا جڑ دے علی نو، اے میں سادہ لفظ پہ آدھا، اے کمینے ہو رہا دے بتو کی کر، علی دا نوکر آدھا میں علی نو نہیں چھڑ سکتا، آدھا کیوں نہیں چھڑ سکتا، اس وقت میسم فرمایا اکفر تباد الایمان، ایمان لینڈ دے بعد میں کافر ہو جاواں، نہیں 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 میں یہ سمجھا نہیں سکیا، یہ بات تہاڈے سراں تے گزر گئی، اوزا کہ نبی دا فرمان ہے جڑا علی نو چھڈ سی او کافر ہو سی، تو مینوں کافر کر کے ماروں ہے، اوزا کہ میں تن مار سا، اوزا کہ مارن تو پہلے بھی تو جو کچھ کرنا ہے حسنین دا بابا میں دس کے گیا، نہ من موت دا ڈر ہے نہ من تیرا ڈر ہے، جو کچھ ہونا ہے میں جاندا تو کی کرنا ہے، اوزا کہ وقت کو چوکا پیار ہے علی نال، اوزا کہ بڑا پیار ہے علی نال، کتنا ہے کوزا کہ زمانے خدا دے چ علی تو پیارا من ہے ہی کوئی، کائنات ایک پاس ہوئے ہو سکے کیوں، آواز دے کے نبیوں دے سلطان دا فرمان ہے، لوگو میرے بعد یاد رکھا ہے اگر ساری کائنات ایک پاس ہوئے حق اللہ میرا بھرا علی ایک پاس ہوئے کائنات گمراہ ہو سکتی ہے، علی دی راہ گمراہ نہیں ہو، صدقے ہو جاواں علی دی کوئی ہائی فضیلت جڑی دس سکدا ہے جدی وجہ تو علی نو نہیں چھڑدا، او ادا علی دی فضیلت اج تو لے کے قیامت تائیں، نبی فرمایا پوری کائنات دے دریا سمندر سیاہیاں ہو جان، درخت کلمہ بن جان، جن انسان فرشتے لکھن والے ہو جان، ہر شے مک سکدی ہے، میرے بھرا علی دی فضیلت نہیں مک سکدی، او جا کے بہرحال وقت تھوڑا ہے میں تینوں علی دی فضیلت دیاں دو گلاں سناواں، دشمن دے سامنے کلو کے دشمن دے اکھے چک پا کے علی بادشاہ دے نوکر علی مولا دا قصیدہ پڑھیا، میں جناب نو سناواں سلوان سارے مل کے پڑھو تو میں قصیدہ پڑھا، میسم دی آواز آندی ہے وارث ہے قرآن دا، ہادی ہے انسان دا، وارث ہے قرآن دا، ہادی ہے انسان دا، وارث ہے قرآن دا، ہادی ہے انسان دا، وارث ہے قرآن دا، ہادی ہے انسان دا،
ਜ਼ਮੀਜ਼ਮ ਏਡਜ਼ਾ ਅਲੀ ਦੀ ਸਰਦਾਰੀ ਦਾ ਐਲਾਨ ਕਦਣ ਹੋਇਆ ਹੈ? ਦੂਜਿਆਂ ਦੇ ਅਲੀ ਸਰਦਾਰ ਹੈ, ਜਨਾਬ ਮੀਸਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ, ਆ ਮੈਂ ਨਸਾਵਾਂ, ਅਲੀ ਦੀ ਸਰਦਾਰੀ ਦਾ ਐਲਾਨ ਕਦਣ ਹੋਇਆ? ਜਦੋਂ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੂੰ ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ ਆਇਆ, ਯਾ ਅਯੂਹ ਰਸੂਲ ਬਲਗ ਮਾ ਅਨਜ਼ਲ ਇਲੈਕ ਮਿਨ ਰੱਬਿਕ ਵੈ ਲਮ ਤਫਲ ਫਮਾ ਬਲਗ ਰਿਸਾਲਾ ਵੱਲਾ ਹੋਇਆ ਸਿਮੁ ਗਮਿਨ ਅਨਾਸ ਇਨ ਅੱਲਾ ਲਾ ਯਹਦਿਲ ਕੌਮਲ ਕਾਫਰੀਨ। ਮੀਸਮ ਆਦਨ ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ ਆਇਆ, ਐ ਮੇਰਾ ਰਸੂਲ ਪਹੁੰਚਾ ਦਿਓ ਪੈਗਾਮ, ਮਾ ਉਨ ਜ਼ਿਲਾ ਜੋ ਕੁਛ ਨਾਜ਼ਿਲ ਹੋਇਆ ਇਲੈਕਾ ਤੇਰੇ ਕੋਲ, ਮੇਰੇ ਰੱਬੇਕਾ ਤੇਰੇ ਰੱਬ ਦੀ ਤਰਫੋ, ਵਈ ਲਮ ਤਫਲ ਅਗਰ ਤੂੰ ਐਸਾ ਨਾ ਕੀਤਾ, ਫਮਾ ਬਲਗ ਦਾ ਰਿਸਾਲਾ ਸਮਝੀ ਮੈਂ ਰਿਸਾਲਤ ਪਹੁੰਚਾਈ ਕੋਈ ਨਹੀਂ, ਵੱਲਾ ਹੋਇਆ ਸੇ ਮੁਕਮਿਨ ਨਾਸ ਮੈਂ ਅੱਲਾ ਵਾਦਾ ਕਰੇ ਨਾ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਤੋਂ ਹਿਫਾਜ਼ਤ ਮੈਂ ਅੱਲਾ ਤੇਰੀ ਆਪ ਕਰੇ ਸਾ। ਅਗਲੀ ਗੱਲ ਅੱਲਾ ਫਰਮਾਈ ਇਨ ਅੱਲਾ ਆਲਾ ਯਹਦਿਲ ਕੌਮਲ ਕਾਫਰੀਨ, ਤਹਿਕੀਕ ਮੈਂ ਅੱਲਾ ਕੌਮੇ ਕਾਫਰੀਨ ਨੂੰ ਹਿਦਾਇਤ ਨਾ ਕਰੇ ਦਾ। ਮੀਸਮ ਆਦਨ ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ ਸੁਣ ਕੇ, ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ ਮੰਨ ਕੇ, ਨਬੀ ਨੇ ਬੁਲਾਇਆ ਆਪਣੇ ਸਾਥੀ ਨੂੰ ਸਲਮਾਨ ਨੂੰ, ਬੋਲਰ ਨੂੰ, ਕੰਬਰ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ, ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਹੁਕਮਨਾਮਾ ਜਾਰੀ ਕੀਤਾ। ਆਦਨ ਕੀ ਆ ਕੇ ਜਨਾਬ ਮੀਸਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ, ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਮਾਲਿਕ ਮੇਰੀ ਜਾਨ ਦਾ।
بادشاہ وقت رکھے جی جی بسم اللہ کرا مولا تم سلامت رکھے جی اجازت ہوئے دو مصرے قصیدے تے ہور پڑھ لواں جی تک تو نہیں گئے چلو ایک منٹ دی گل سنو پھر اس دے بعد میں اگلا قصیدہ پڑھا متوکل عباسی دا زمانہ تے تاریخ دی ہے اس بڑے سید مرا ہے جس بندے دا پتہ لگا ہے جو سیداں دے منن والا ہے اس بندے بھی وقت زندگی دا اس دہاڑ دا سورج لاندا نہیں ڈٹھا اس دے دو پتر آئے ایک دا نام ہے معتز ایک دا نام ہے مؤید ایک بندے نو آ گیا دے متوکل انہیں ودا ہے تو شیعہ مرندا تے سید یہ تیرے دربار وچ ایک شیعہ نت ہوندا ہے تے ہے بہت بڑا مومن تے اس نو تو آدھے کچھ نہیں اس آخیا کون اس آخیا تیرے پتراں دا استاد ہے ابن سکیت توجہ میرے والے پاس ذکر سو تو بات سمجھ آ گئی اس آخیا تیرے پتراں دا استاد ہے ابن سکیت دا نام روز وے دے دربار وچ ایک پتر تو ایک دانو تو بند ہے ایک پتر تیرا دا دوے دانو تو بند ہے اس آخیا اچھا چپ کر کل دربار وچ آسی تو پتہ لگ جائے اگلا دن آیا ہوں پیار کرتا پیا وہ پتراں نال جناب ابن سکیت متوکل نو بندے دی گل یاد آ اور آ بھائی ایک بار جناب ابن سکیت اگے ودے اس اگے میں تیرے کو ایک سوال پوچھنا ہے اس اگے سوال کی ہے اس اگے سوال یہ ہے سادہ جیا میرے پتر معتز تے مؤید دی شان دے رہے یا علی دے پتر حسن تے حسین دی شان دے رہے اور میں سد کے جاواں میرے پتراں دی شان ڈیر یا علی دے پتراں حسن تے حسین دی شان ڈیر علی دے نوکر صاحب عرفان ہوندن بے ہوش نہیں ہوندے فوراً سمجھ گیا جناب ابن سکیت دی آواز آندی متوکل ہی میں جاندا جڑا سورج ای تلو ہوندا ڈٹھا ہے ہن غروب ہوندا میں نہیں ویکھنا مینوں ان تاریخ دے الفاظ جناب ابن سکیت فرمیندے نہیں میں جاندا تو میرے بچے مارنے اے میں جاننا تو میرا گھر برباد کرنا ہے مگر بات آ گئی عقیدے اور ایمان دی آ میں تین عقیدہ اور ایمان دسا میں اپنی ذمہ داری نال روایت پہ پڑھنا ابن سکیت دی آواز آتی ہے تو تے آ دینا جو علی دے پتر حسن تے حسین میرے پتر معتز تے مؤید اگر میرا عقیدہ سنے نا تو آ میں تین اپنا عقیدہ دسا میرے عقیدے دے مطابق جڑا میرا علم ہے وہ دے مطابق تو تے حسن حسین دی گل کر دینا سوائے انبیاء دے سوائے خدا دے سوائے محمد و اہل بیت محمد دے پوری کائنات ایک پاسے کر ساری کائنات علی دے نوکر کمبر دی جتی دے برابر بھی نہیں ہے ہائے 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 اللہ جانے او کیڑا بندہ جن زبان تے ہن وی لفظ علی نہیں آیا تو دا دین علی دے پتر حسن تے حسین حسن حسین کجا کائنات ایک پاسے کر اللہ انبیاء محمد والے محمد انہاں نو ایک پاسے چکر ساری کائنات ایک پاسے کر اے ساری کائنات علی دے نوکر کمبر دی جتی دے برابر بھی نہیں ہو او جاگے تے ان کو بڑا پیار ہے علی دے پتراں نال ہو سکے کیوں نہ ہوے علی دے پتراں نال میں پیار نہیں محمد نو پیار اللہ نو پیار پوری کائنات نو علی دے پتراں نال پیار ہو سکے کی کر دین علی دے پتر علی دے نوکر نے دشمن دے دربار وچ علی دے پتراں دا قصیدہ پڑھیا میں تواڈے سامنے پڑھا ایک نعرہ مارو تو میں قصیدہ پڑھا علی دے ملنگا دے بخت جگیندے پتر علی دے پتر علی دے رنگ چلیں دے پتر علی دے علی تا نا ہے جے حلالی تے حرامی دی پہچان
ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਨਾਮੇ ਅਲੀ ਆਂਦਾ ਹੈ ਮੁਤਵੱਕਲ ਦਾ ਚਿਹਰਾ ਉਨੇ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਕੁੱਤਾ ਹੁੰਦਾ। ਜਿਹੜਾ ਅਲੀ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਹੋਵੇ ਉਹ ਕੁੱਤਾ ਹੁੰਦਾ, ਕਿਉਂਕਿ ਕੁੱਤਾ ਵੀ ਆਦਾ ਯਾ ਅੱਲਾ ਤੇਰਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਤੂੰ ਮੈਨੂੰ ਕੁੱਤਾ ਬਣਾਇਆ, ਦੁਸ਼ਮਣ ਅਲੀ ਨਹੀਂ ਬਣਾਇਆ। ਅਲੀ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਕੁੱਤੇ ਤੋਂ ਵੱਧਦਾਰ ਹੁੰਦਾ ਜਦੋਂ ਉਹਦਾ ਚਿਹਰੇ ਤੇ ਤਗਈ ਰਾਤ ਵੇਖੇ ਨਾ ਜਨਾਬੇ ਇਬਨੇ ਸਕੀਦ ਨੇ, ਇਬਨੇ ਸਕੀਦ ਉਹਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆ ਮੈਂ ਦੱਸਾਂ ਨਾ ਮੇਰੀ ਨੌਕਰ ਹਾਂ ਤੁਹਾਡਾ, ਮੈਂ ਹਜ਼ਾਰ ਦਫ਼ਾ ਕਹਾਂ ਮੇਰੀ ਤਾਂ ਨੌਕਰੀ ਅਲੀ ਦਾ ਨੌਕਰ ਦੇ ਨਾ ਮੇਰੀ ਕਰ ਲੈ ਉਸ ਦੀ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦਿੰਦਾ, ਇਸ ਤੋਂ ਵੱਧ ਹੋਰ ਗੱਲ ਤੂੰ ਨਾ ਕਰੀ। ਉਸ ਅੱਗੇ ਮੈਂ ਗੱਲ ਹੀ ਉਹ ਕਰਨੀ ਜਿਹੜੀਆਂ ਤੇਰੀਆਂ ਸੱਤਾਂ ਨਸਲਾਂ ਨੂੰ ਵੀ ਕਾਫੀ ਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਅਲੀ ਦਾ ਨੌਕਰ ਹੀ ਨਾ। ਉਹ ਆਦਾ ਕੀ ਕਰਦੇ ਨਾਲ ਅਲੀ ਦੇ ਬਜੜੇ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਨੌਕਰ ਹੁੰਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਦਾ ਏ ਮੰਗਦਾ। ਤੁਸੀਂ ਵੀ ਦੁਆ ਮੰਗੋ
ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਿਸੇ ਸ਼ਰੀਫ ਦਾ ਪਰਦੇਸ ਵਿੱਚ ਕਜ਼ੀਆ ਨਾ ਹੋਵੇ। ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਜੇ ਬਰ ਤਕਦੀਰ ਕਜ਼ੀਆ ਹੋ ਜਾਵੇ, ਮਰਨ ਵਾਲਾ ਮਰਦ ਹੋਵੇ, ਮਸਤੂਰ ਨਾ ਹੋਵੇ। ਮੈਨੂੰ ਹੁਣ ਤਾਈ ਹੰਜ ਨਹੀਂ ਆਈ, ਅਗਲੀ ਬਾਤ ਸੁਣ, ਹੋ ਸਕਦਾ ਤੇਰੀ ਇਬਾਦਤ ਹੋ ਜਾਏ। ਜੇ ਬਰ ਤਕਦੀਰ ਮਰਨ ਵਾਲੀ ਮਸਤੂਰ ਹੋਵੇ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹਦੇ ਹੱਥ ਆਜ਼ਾਦ ਹੋਵੇ। ਸਦਕੇ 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 ਮੈਂ ਪਿਆਦਾ ਪਰਦੇਸ ਵਿੱਚ ਮੌਤ ਸਕੀਨਾ ਦੀ ਤੇ ਬਿਮਾਰ ਦਾ ਜਿਗਰ ਹਲਾ ਗਈ, ਆਸੂ ਕੱਢ ਰਖਮੀ ਨਾ ਛੁੱਟਦਾ ਚੋਲਾ ਉਹ ਕਫਨ ਨੀ ਜਾ ਖਾ ਗਿਆ ਜਿਹੜਾ ਕਮਰ ਚ ਰਸੀਆ ਪਰਦੇਸ ਚ ਮੌਤ ਸਕੀਨਾ ਦੀ ਤੇ ਬਿਮਾਰ ਦਾ ਜਿਗਰ ਹਲਾ ਗਈ, ਆਸ ਕੱਢ ਲਖਮੀ ਨਾ ਛੁੱਟਦਾ ਜੋਲਾ ਇਬਾਦਤ ਇਜ਼ਾਫਾ ਹੋ ਜਾਵੇ। ਮੈਂ ਪਿਆਦਾ ਕੰਦੀਲ ਇਸਲਾਮ ਦੇ ਕਾਬੇ ਦੀ ਤੇ ਅੱਜ ਬੁਝ ਗਈ ਏ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਆਲੇ ਮਾਸੂਮ ਮੈਤ ਡਿੱਠਾ ਰਸੀਆਂ ਵਿੱਚ ਖੁੱਲੇ ਹਾਲ ਮਸ਼ਹੂਰ ਹਾਰ ਮਜ਼ਦੂਰ ਵੇ ਹੈ ਗਈ
ਇਬਾਦਤ ਜਿਜ਼ਾਫਾ ਹੋ ਜਾਵੇ ਮੈਂ ਪਿਆਦਾ ਦਿੱਤਾ ਸ਼ਾਮ ਗੁਸਾਲ ਹੋ ਸਕੀ ਨਾ ਗੂੰਜ ਯਸਰਬ ਦੀ ਸ਼ਹਜ਼ਾਦੀ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਡਿੱਠੇ ਮੂੰਹ ਤੇ ਦਾਗ ਤਮਾਚਿਆਂ ਦੇ ਗਾਸ਼ ਕਰ ਗਈ ਹੈ ਦੀ ਨਹੀਂ ਭੁੱਲਦਾ ਤੇਰਾ ਬਜਦੇ ਘੋੜੇ ਤੂੰ ਔਖਲਾ ਕਹਿ ਮਿਲਿਆ ਦਾ ਬਾਬਾ ਕਰਬਲਾ ਕੁਸਰ ਸੌਖਾ ਹੈ ਭੁੱਖੀਆਂ ਤੇ ਮਾਵਾਂ ਦੇ ਰਲੇ ਸ਼ਾਮ ਆਉਣਾ ਹੋ ਯਜ਼ੀਦ ਦਾ ਸਿਪਾਹੀ ਆਏ ਚੱਲ ਮੈਂ ਸਮਝਾ ਲਵਾਂ ਇਸ ਕਮੀਨੇ ਆ ਕੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੇ ਜ਼ੇਵਰ ਹਲਾ ਮੁਨਸਿਫ ਮਿਜ਼ਾਜ ਲੋਗੋ ਸੈਦ ਹੋ ਕੇ ਇੱਕ ਸਵਾਲ ਕਰਸਾ ਤੁਸਾਂ ਵੇਖਿਓ ਸਨ ਲੋਕ ਚਾਂਦੀ ਦੇ ਜ਼ੇਵਰ ਪਹਿਨਦੇ ਲੋਕ ਸੋਨੇ ਦੇ ਜ਼ੇਵਰ ਪਹਿਨਦੇ ਕਾਇਨਾਤ 'ਚ ਕੋਈ ਮਿਸਾਲ ਵਿਖਾ ਜਾਂ ਜ਼ੇਵਰ ਪਾਏ ਉਹ ਮਿਨ ਤਾਂ ਜ਼ੇਵਰਾਂ ਨਾਲ ਜ਼ਖਮੀ ਹੋਇਆ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਜ਼ੇਵਰ ਜ਼ਖਮੀ ਨਹੀਂ ਕਰੇਂਦੇ ਇਹੋ ਜਿਹਾ ਜ਼ੇਵਰ ਹਨ ਖਾਨਦਾਨ ਰਿਸਾਲਤ ਦੇ ਇਸ ਕਮੀਨੇ ਜਦੋਂ ਜ਼ੇਵਰ ਹਲਾਏ ਨਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੇ ਪਾਸ ਵੇਖ ਕੇ ਠੱਡਾ ਸਾਹ ਰਿਹਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਕਮੀਨਾ ਮੇਰੇ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਕਈ ਨਾਂ ਮਸ਼ਹੂਰ ਮੈਨੂੰ ਬਿਮਾਰ ਸਦੇ ਦਿਨ ਮੈਂ ਨਜ਼ਾਰੀ ਸਦੇ ਦਿਨ ਮੈਨੂੰ ਬਿਰਾਵ ਬੋਇਆ ਸਦੇ ਦਿਨ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦੀ ਸਦੇ ਦਿਨ ਕੋਈ ਇੱਕ ਨਾਂ ਚਾਚਾ ਮੈਂ ਆ ਕਿਉਂ ਮੇਰੇ ਦੁੱਖੇ ਹੋਏ ਜ਼ਖਮ ਲੁਕਾਏ ਨਹੀਂ ਕਮੀਨਾ ਦਾ ਸੱਜਾ ਤਿੰਨ ਹਾਕਮ ਦਰਬਾਰ ਬੁਲਾਏ ਮੈਂ ਅਦਬ ਨਾਲ ਸੈਦਾਂ ਇਹੋ ਕੁਝ ਖੇਸਾਂ ਮੇਰਾ ਇਮਾਮ ਕੜੀਆਂ ਕੁਝ ਕੇ ਉੱਠਿਆ ਉੱਠਿਆ ਪਿਓ ਏ ਮਜਬੂਰੀ ਇਹੋ ਜਿਹੀ ਆਈ ਪੰਜ ਸਾਲ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਉੱਠਣਾ ਪੈ ਸਦਕੇ ਉੱਠਿਆ ਪਿਓ ਏ ਪੰਜ ਸਾਲ ਦੇ ਬੱਚੜੇ ਨੂੰ ਉੱਠਣਾ ਪੈ ਗਿਆ ਮੇਰਾ ਇਮਾਮ ਆ ਗਿਆ ਦਰਬਾਰ ਸੈਦ ਫਰਮੈਂਦਾ ਯਜ਼ੀਦ ਮੈਨੂੰ ਕਿਉਂ ਬੁਲਾ ਜਾਈ ਕਮੀਨਾ ਦਾ ਸੱਜਾਦ ਇਸ ਤੋਂ ਬੁਲਾਇਆ ਇੱਕ ਸਵਾਲ ਪੁੱਛਣਾ ਹੈ ਸੈਦ ਦਾ ਪੁੱਛ ਕਮੀਨਾ ਦਾ ਤੇਰੇ ਕਾਫਲੇ ਵਿੱਚ ਕੌਣ ਰੋਂਦੀ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਜਦੋਂ ਕੌਣ ਦਾ ਨਾਂ ਆਇਆ ਹੈ ਸੈਦ ਠੱਡਾ ਸਾਹਿਬ ਹਰ ਕਹਿੰਦਾ ਮੇਰੀ ਕੋਈ ਇੱਕ ਰੋਂਦੀ ਹਰ ਮਜ਼ਦੂਰ ਦਾ ਨੁਕਸਾਨ ਕਹਿੰਦਾ ਸ਼ੌਹਰ ਮਾਰਿਆ ਹੈ ਕਹਿੰਦਾ ਮੇਰਾ ਮਾਰਿਆ ਹੈ ਕਹਿੰਦਾ ਬੱਚੜਾ ਮਾਰਿਆ ਆਹਦਾ ਨਹੀਂ ਸੱਜਾਦ ਜਿਹੜੀ ਉਹ ਚਾਰ ਸਾਲ ਦੇ ਮਾਸੂਮ ਹੈ
ਜਿਹੜੀ ਬਾਬਾ ਬਾਬਾ ਕਰ ਕੇ ਰੋਂਦੀ ਹੈ ਉਹ ਕੌਣ ਹੈ? ਸੈਯਦਾ ਦਾ ਮੈਂ ਗਰੀਬ ਦੀ ਭੈਣ ਹੈ। ਦਾਦਾ ਉਸਨੂੰ ਆਖ ਰੋਵੇ ਨਹੀਂ, ਸੈਯਦਾ ਦਾ ਉਹ ਕਦੀ ਉੱਚਾ ਰੋ ਨਹੀਂ ਹੈ। ਕਮੀਨਾ ਤਾਂ ਜਿਵੇਂ ਵੀ ਰੋਂਦੀ ਹੈ, ਮੇਰੀ ਫੌਜ ਬਾਗੀ ਪਈ ਹੁੰਦੀ ਹੈ, ਮੇਰੇ ਸਿਪਾਹੀ ਨੌਕਰੀ ਤੋਂ ਜਵਾਬ ਪੈ ਦਿੰਦੇ, ਭੈਣ ਦਾ ਰੋਣ ਬੰਦ ਕਰਾ। ਸੈਯਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਮੈਨੇ ਦੱਸਾ ਪਿਓ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਸੁਣਦੀ ਜੇ ਤਾਈ ਸਕੀਨਾ ਨਾ ਸਭ ਮੈਂ ਆ ਨਾ ਸਕੀਨਾ ਨੂੰ ਨਿੰਦਰ ਆਉਂਦੀ ਆਏ ਨਾ ਸਕੀਨਾ ਦੇ ਬਾਬੇ ਨੂੰ ਆਉਂਦੀ ਹੈ। ਸੱਤ ਕਦਮਾਂ ਦੇ ਕਲੋ ਕੇ ਕਾਤਲ ਦੀਆਂ ਮਿੰਨਤਾਂ ਕਰਕੇ ਆਉਂਦੀ ਹੈ, ਇਹਨਾਂ ਮਾਰੀ ਤੇ ਛੁੜਾਵਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਮੈਨੇ ਦੱਸ ਉਹ ਦੀ ਬਾਬੇ ਨੂੰ ਕਿਵੇਂ ਨਾ ਰੋਵੇ? ਜਦੋਂ ਮੇਰੇ ਇਮਾਮ ਨੇ ਜਵਾਬ ਦਿੱਤਾ, ਮੈਂ ਸੈਯਦ ਆਈ ਉਹ ਕੁਝ ਖੇਸਾ ਯਜ਼ੀਦ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਹੈ, ਇੱਕ ਮਹੀਨੇ ਸੱਜਾਦ ਨੂੰ ਕੱਢ ਤੇ ਅਜੇ ਰਿਸਾਲਤ ਦਿੱਤਾ। ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਚੁੱਪ ਕਰਕੇ ਮੇਰਾ ਇਮਾਮ ਉੱਠ ਕੇ ਆ ਕੇ ਦਰਵਾਜ਼ੇ ਜ਼ਿੰਦਾਨ ਤੇ ਬਹਿ ਗਿਆ। ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਉਹ ਹਰ ਕਿਸੇ ਡਿੱਠਾ ਹੈ, ਪਰ ਜਿਵੇਂ ਸਕੀਨਾ ਡਿੱਠਾ ਹੈ ਨਾ, ਇਹ ਨਹੀਂ ਕਹਿ ਨਹੀਂ ਡਿੱਠਾ। ਇੰਝ ਬਿਰਾ ਦੌੜੀ ਮਿਲਣ ਪਿਆ ਆਉਂਦਾ ਹੈ, ਜਿਹਦੇ ਬਾਬਾ ਵੈਸੀ ਮੈਂ ਨਾਲ ਲੱਗੀ ਵੈਸਾ।
وکھرا سڈ کے منت ہی ہو بگرنی ہاں میرا سجاد حق اللہ ہے میں مر جاواں میرا میت میرے بھراں نوں ضرور جوا صدکے صدکے مک گئی مجلس دو وین سناواں کل بے دعا بی بی دی آواز آندی ہے سجاد منت لا ایک وار تو مٹی تے سم میں تیرے سینے تے سما بنا دے سینے تے ستیے آدھی سجاد ایڈا سکون آ جائے دل پیا کردا ہے زندگی دے پچھلے سا تیرے سینے تے مک ونجن پر حالات اجازت نہیں دین دے آواز دے کے آدھی سجاد ہن انتظار مکا مینوں بابے دا سر ملا حسین دی عزت روڑ والا میرا مولا دروازہ زندہ تے آیا ہے سپاہی کولوں آ کے بابے دا سر لے آئے جیویں جیویں سر نیڑے آندا گیا ہے حسین دی مٹی تے سمری گئی ہے جدا سمری آدی ہے سجنا ہن بابے دا سر مغورے میرے امام نے بابے دا سر بہن دے سینے تے رکھیا ہے پہلا بہن کر کے آدی ہے بابا شام دی قدر دی دا سلام ہوئے دوجا بہن کر کے آدی ہے بابا میری سین دی آواز آندی ہے بابا شام تے رہی سنیا دیا تکیاں تے سمدیاں میں ملیاں تے سمدیا سید دی آواز آندی ہے سکینہ مینوں حالات سنا کیویں پے نبھدی ہے بی بی دی آواز آندی ہے دی رل گئی ہے او پردیس دے وچ سبقدا باغ نگینا بیبی آدی ہے میں بٹیاں تے ودی سمجھیاں نہیں لبدا تیرا سینہ بیبی آدی ہے علی اکبر دی جاگیر دوچے لئی ماردا شمار کبینا بیبی آدی ہے میں چھوٹی قیدن ہور گئیاں میرا بھول گیا نام پرواز کر گیا فضا دی آواز آدھی سجاد پیرا دے کنڈے کڈن آدھی مر گئی جنا فضا نسے سکینہ مر گئی میرا امام بہن میت کول آئے اچا رونا باگر دا بابا رو گیا جن چھوٹ گئی مر دیا ماتم کا دل بدل جائے میں بسم اللہ کرا بہن میت کول آیا آ کے ماتم کر کے آدھا ہے جن چھوٹ گئی عیش مر دیا او جن کا تو اٹھی گئی ہے بہن لے آئے او تین آلک بردیاں قاتل دے پہو آکے وقت نگائے دفن کری تیرا اے مظلوم میں معافی منگسا میں نہیں لڑ سکتا حسین دین حسل کیویں ملیا
میں نہیں ڈر سکتا حسین دی نو کفن کیویں پوایا گئی ہے میں صدکے جاواں بھین دا میت ہتھاں تے جایا ہے اگے اگے میرا امام بچو بچو جناب باقر سلا کیا لیا جمعے دا دہاڑا ہے سیدہ دا باقر مسجد چلان کرا میری پھوپھی مر گئی ہے کوئی شام دا وسطہ جنازے تے آوا ہے سلا کیا لیا ممبر دی قسم جنازے تے کوئی نہیں آیا ایک سجاد ایک باقر بہن دا جنازہ پڑھایا ہے جنازہ پڑھا کہ میرا امام مسافراں والے قبرستان دے پاسے ٹر گیا ہے جد مسافراں والے قبرستان آئے تے ڈٹھ کی ہے کھڈی کٹائی قبر ایک جوان جڑا کنڈ کر کے دریا وہندا ہے سید دی آواز دی جوان تو کون ہے پیچھے مڑ گیا دے سجاد میں ظافر جنا تیرے بابے فرمایا میری معصوم دی مر گئی ہے میرے سجاد نو قبر بنا کے دیوان والا کوئی نہیں میں تتا آیا تیری بہن دی قبر بنائیے میرے امام قبر دے کول میت لے کے آیا سجینا پیا جم میت کہتے حوالے کرا یہ سجینا تو ہاتھ برآمد ہوئے نا اکل مار گیا دلویر بہن دا میت میں کوڑے سیدا دا تو کون ہے اد سجان میں تیرا سونا ویر علی اکبر صدقے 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 سیدا دا سجان میں تیرا سونا ویر علی اکبر ہن میرے امام بہن دا میت بھی آدھے ہتھاں تے رکھیا ہے ہتھاں تے رکھن دے بعد آدا خیال کرے علی اکبر کوشش کیتی ہے جما بہن دیا رسیاں لاواں جنا کوشش کیتی ہے رسیاں لاواں میری سین دا میت کب گئی ہے میت دی جواز بیان دی ہے نا رسن لہا او میں اجڑی دے آواز بابے کون کھلے دا او انہاں کڑیاں والیاں بازواں تے والیاں